جݙاں بابے کوں خبر پئی اے، والیں کنوں پکڑیندے، مار مار تے پچھویندے، ݙس وے ول وی ہیں رستے ویسیں؟ آہدے ہیں راہوں میں مول نہ مڑساں، توڑے سر تھیون سو ٹکڑے، ہور فرید نہیں کوئی حاجت، ہیوں دیدار دے مکھڑے۔ فرمائے نے جݙاں ݙوجھی ݙیہاڑ آئی اے، اماں سمجھا تے روانہ کریندی پئی اے۔ جݙاں ٻکریاں چریندے، دل اکھیندے یار، ٻکریاں کوں چھوڑ، چراوݨ چھوڑ، ونڄ مدنی کریم دے چہرے نال اپݨی اکھ کوں جوڑ۔ فرمائے نے جݙاں ݙوجھے ݙیہاڑے ول بکھیاں ٻکریاں، والد ول کٹیندے، ول تورات چا سر تے رکھیندے۔ آہدے قسم اے میکوں تورات دی، جے فجری بکھیاں ولیاں ٻکریاں، میں تلوار چلیساں، تیکوں جیندا کائنا چھوڑیساں۔ آہدے جو کریں تیݙی مرضی، جند گھلیساں، محمد دا رخ کائنا چھوڑیساں۔ فرمائے نے جݙاں سویر تھئی اے، اماں بی بی کجھ تک ٹر تے آئی اے، آہدی اے میݙا ٻچہ، تیݙا بابا زبان دا کوڑا کائنی، اے قسم چائی کھڑے، میݙا ٻچہ، جے بکھیاں ولیاں ٻکریاں، اے تلوار چلیسے، تیکوں کائنا چھوڑیسے، میݙا ٻچہ، تیں مر ونڄݨے، اساں رل ونڄݨے۔ او تیکوں پتہ کائنی، مائری کوں پتریں نال پیار ہوندے، جیندے مر ونڄن پتر، انہیں دا رووݨ نال وپار ہوندے۔ میݙا ٻچہ، اماں تے رحم فرماویں، اوں ڳلی دے نیڑے نہ پیا جاویں۔ فرمائے نے لکھ اماں سبق پڑھایا، جݙاں یاد مٹھا محمد آیا، پچھے بھل ڳیا سارا پڑھیا پڑھایا۔ ول ٻکریاں کوں ڈھکیندے، ول مدنی دی زیارت سارا ݙینہہ کریندے۔ شام کوں مدنی چھٹی ݙیندے، کجھ تک ڳئے ولا ول آئے۔ فرمائے نے عاشقا کیوں ول آئیں؟ آہدے محبوبا منت لا چا، ہک واری اپݨی اکھ میݙی اکھ نال رلا چا، ول ݙیکھسن تیکوں قسمت آلے، اساں نہ رہݨے نہ اتھ ٻہݨے۔ حضور سینے نال لاتے، فرمائے نے نکڑی عمر تیݙی، عمر دراز ہووی، کیوں ایویں ڳالھیں کریندیں؟ رو تے آہدے محبوبا، جے تاݨی تیکوں نہ ݙٹھا ہم، سارا ݙینہہ ٻکریاں چریندا ہم، شام کوں رڄا تے انیندا ہم، پیو ماء کوں خوش کریندا ہم۔ تریجھا ݙینہہ جݙاں دی اکھ تیݙے نال رل ڳئی اے، قبلہ میݙے دل دی دنیا بدل ڳئی اے۔ جݙاں ٻکریاں چراوݨ ویندا ہم، دل ہر ویندی ہئی، سک کھڑݨ نہ ݙیندی ہئی۔ تریجھا ݙیہاڑے اپݨے والد دیاں ماراں میں پچئی کھڑاں۔ میݙا بابا، میݙا بابا اڄ قسم چئی کھڑے، اڄ میں مریجݨ کیتے ناں لکھوائی کھڑاں۔ سئیں میݙا بابا آکھے، جے فجری بکھیاں ولیاں ٻکریاں، میں تلوار چلیساں، جیندا کائنا چھوڑیساں۔ روندے روندے میݙے مدنی دی ݙاڑھی مبارک پس ڳئی اے۔ فرمائے نے وے ٻکریاں ہی بکھیاں ولیسوں، تاں تیکوں مری جاݨیسوں۔ وے یار تیݙی محبت، تیݙی محبت ہئی۔ او اوہے ٻکریاں جنہاں میݙی وجہ کنوں تریجھا ݙیہاڑے تے بکھیاں کھڑین، اوہے تاں ملاویں ہا۔ وے تیکوں پتہ کائنی، جیڑھا ݙکھ میں محمد دی خاطر جھلیندے، مٹھا محمد خود ونڄ تے ہاں نال لیندے۔ جݙاں گھن ڳئے واڑی تے ہک ہک ٻکری کڈھیندا ویندے، مٹھا محمد ہتھ پھریندا ویندے، میݙا رب رنگ لیندا ویندا۔ فرمائے نے جیڑھے جیڑھے ویلے واپس ولے، والد اوندا اوندی اماں کنوں برتن چوائی کھڑے، تلوار ہی کھلائی کھڑے۔ آہدے ڑی قسمت کوں ازما، میں قسم چائی کھڑاں، جے پتر ٻکریاں رڄائی کھیر گھنی، نتاں اتھائیں لاش تڑپدی ݙیکھیں۔ اماں رو رو جݙاں نگاہ رلئی اے، ہر ٻکری کنوں نہر کھیر دی وہندی آئی اے۔ جݙاں اماں ݙوہݨ شروع تھئی اے، سارے برتن مک ڳن، سارے ݙوہاوے مک ڳن، کھیر ہوݨی وہہ تے دھرتی ݙے دھرک ڳن۔ ٻیٹھی آہدی اے تھیاں سرسبز فرید دیاں جھوکاں، ساہ جوں خنکی چائی سوکاں، نند نہ ماون کھیر مولا ماݨ وسایا۔ فرمائے جیڑھے ویلے والد ݙٹھے کھیر کوں، تلوار کوں سٹیندے، ٻچے کوں سینے نال لیندے، آہدے میݙا ٻچہ، میݙے ݙر کنوں کہیں دا گھاہ کھوائیں، کہیں دی رڑھ چرائیں، کہیں دے داݨے انہیں دے ڈھڈھ اچ پائیں۔ آہدے بابا، متاں سمجھیں کہیں دا گھاہ کھوایا، کہیں دے داݨے نال رڄایا، کائنا کائنا میں اپݨے پیر دے ہتھ پھرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کتھاں ایجھا پیر، ہتھ پھیرے تے بدل ونڄے تقدیر۔ آہدے اڄ رات دی موکل ݙے، فجری تیکوں محبوب ملیساں۔ فرمائے فجری کوں اماں کوں وی نیندے، ابے کوں وی نیندے، بھیݨیں بھراویں کوں گھن، سارے گھر دا گھر۔ جݙاں انہیں غار اچ قدم ٹکائے، مٹھے محمد دی زیارت تھئی اے۔ مسلمانو، جݙاں انہیں دی مدنی دے چہرے تے دید ہئی، کفر دے ویڑھے وچ عید ہئی۔ پچھے جس نے دیکھے نین متوالے تیرے، وہ مست بے خود ہو نہ گر تو کیا کرے۔ ایک نظر جس پر پڑے، وہ کہتا پھرے لا الہ۔